والسلام على محمد وآله وأصحابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام حشر میں خود کو جو دیکھوں گا بکھر جاؤں گا، حشر میں خود کو جو دیکھوں بکھر جاؤں گا. آپ نے گر نہ سنبھالا تو کدھر جاؤں گا، آپ نے گر سنبھالا تو کدھر جاؤں گا. آپ نے گھر نہ سنبھالا تو کدھر جاؤں گا. اتنا مانوس آقا میں تیرے قدیموں سے، مجھ کو قدموں سے کیا دور تو مر جاؤں گا. مجھ کو مر جاؤں گا، مجھ کو قدموں سے کیا دور تو مر جاؤں گا. عادت نات بہانہ ہے میری
بخشش کا شیش کا نعت پڑھتے ہوئے میں پل سے گزر جاؤں گا نعت پڑھتے ہوئے میں پل سے گزر جاؤں ڈوری در پلتے سے جڑی میری ہر آس کی ڈوری در پلتے سے جڑی بے خطر ہو لحد میں میں اتر جاؤں گا بے خطر ہو کے لحد میں میں اتر جاؤں گا میرا سر دہلیز کے لائق تو نہیں میرا سر آپ حضری کے لیے اتنا تڑپا جو محمد کے شہر جاؤں گا میں جی اٹھوں گا جو آقا کے شہر جاؤں گا مجھ کو بس اپیل قدموں میں ہی رکھنا میرے آقا مجھ کو بس اپیل قدموں میں ہی رکھنا میرے آقا سند لے کے میں دنیا سے گزر جاؤں گا یہ سند لے کے میں دنیا سے گزر جاؤں اس سے بڑھ کر تیرا ہی کہیں گے میں جدر جاؤں گا لوگ تیرا ہی تیرا ہی تیرا ہی تیرا یا سیدی یا رسول اللہ میرے آقا لوگ تیرا ہی کہیں
ही कहेंगे मैं जिधर जाऊंगा आपने कर न संभाला तो किधर जाऊंगा حمد اور ثنا کے بعد لاکھوں اور کروڑوں درود و سلام بحضور خاتم النبی شفیع المسلمین رحمت للعالمین جناب حضرت محمد مصطفیٰ صدقے یا رسول اللہ فدا کا ابی و امی علیکا یا حبیب اللہ قرت عینی و قلبی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لجپال آقا کی پاک بارگاہ میں ہدیہ درود و سلام اور ہدیہ نعت عقیدتاً پیش کرنے کے بعد بڑی عزت و تکریم کے قابل حاضرین والا شان واجب القدر میرے نوجوان بھائیو قابل صد احترام عزیز بزرگو آج الحمدللہ 14 شعبان المعظم ہے اور رات 15 اور خوش نصیبی کی انتہا ہے کہ جمعۃ المبارک ہے ادھر مومنوں کی عید ہے جمعہ بولے نا ذرا ادھر آسمان پہ آج فرشتوں کی عید غلاموں کے لیے آج کرم کے دروازے کھل گئے الحمدللہ اللہ پاک ہمیں بھی ان بخشنے والے لوگوں میں شامل فرمائے اللہ پاک آپ کو صحت دے ایمان دے پہلے ماں باپ ہوا کرتے تھے وہ دعا دیتے ہوتے تھے تو کہتے تھے پتر شاہ اللہ ایمان سلامت رہو سلامتی ہوگی بھائی ایمان سلامتی ہیں تو میں مسجد میں داخل ہوا تو مجھے اپنے بزرگوں کی جو باپوں کی جگہ ہیں آج صاحب کی آواز سنائی دی یہ خوش نصیبی ہیں جس کا بندہ ہوگا نا اسی کے گنا جائے گا سلطان صاحب کا شعر پڑھ رہے تھے شاید اگر میں غلط نہیں سمجھا تو حضرت سلطان صاحب کے جملے پڑھ رہے تھے سلطان صاحب فرماتے ہیں نا ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت ہو تو فرماتے ہیں منگن ایمان تے شرماون عشقوں میرے دل نو غیرت ہوئی ہو تے جس منزل تے عشق پجاوے ایمان نو خبر نہ کائی ہو میرا عشق سلامت رکھی باہو میں ایمانوں نے ہاں دعائی ہو یہ کڑے پا کے نچن علا عشق ہے تو مراد نہیں یہ دے تو مراد ہووے جہ دے تو منع کر دیتا تیسی منع ہووے
جدے تو کرن دا حکم دے دیتا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی اماں جان کول ابو جال آیا. کون آیا؟ آندے حضرت عثمان غنی دی امی جان دا نام ہے حضرت اروا رضی اللہ تعالی عنہا. تے آندے آ کے اروا اے تہاڈا پتر ایڈا ودیا تاجر عرب دا، اینو تجارت دی فکر ہی کوئی نہیں. اسی سارے کاروباری لوگ منڈا دھیان اگاں پیچھے نہ کرے، لوگ باپ نو ماں نو بہن جی بھائی جی تہاڈا منڈا جڑا نا ایہدا دھیان نہیں کردے. آ کے انہیں آخیا دھیان ہوں سارے ہی کملی والے والا صدقے جا عثمان غنی تیری شان تا. دو لکمے سارے ہی آندے نے دو لکمے کھانے نے، پر ویکھو کیویں میری میری ہوئی. آج راتی لکھیا جان گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ زنا کردے ہوں دے نے، گناہ کردے ہوں دے نے، تے گناہ وچ مبتلا ہوں دے نے حالانکہ مردہ ہوں دے. عرض کیتی اے میرے سونے کملی والے ہوئے کیویں ہو گیا مردہ، کیویں انج دے کم کر لیندا؟ فرمایا اج دی رات لکھیا جانا نا اے سالے نے رہنا ہی نہیں، اونوں تے پتہ ہی نہیں تے پھر بھی وہی کری ہوندا. بڑا دل دکھی ہوندا ہے تانوں حق سناواں نا، اجے تے میں پورا پورا کام رکھیا ہے. ایک بندہ اگلے دن مینوں ملیا جیلوں چھٹ کے آیا ہو، میں کہا سنا کی حالی؟ انہوں نے کہا حضور دعا لین آیا. میں کہا اللہ تیری خیر ہی کرے، سنا کوئی جیل دی گل سنا. اتا یہاں تے بندہ ولی بن جاندہ ہے تے یہاں اگے نال بھی کتا بن جاندہ ہے. میری گل تو انہوں سوڑ چھڑی، سیانے بندے جڑے تسی بیٹھے ہو وہ سر لایا جائے میں پتہ لگ جائے گا میرا پیغام پڑ گیا ہے. انہوں نے کہا یہاں تے ولی بن جاندہ ہے یہاں اگے نال ہوئی کتا بن جاندہ ہے. میں کہا واہ مدینے والے کیڑی سونی ساڈی ڈیوٹی لائی ہوئی ہے. قسمیں بڑے تانے کھانے پیندے نے دین دے نام دے، نالے قرآن سنائی دے نالے تانے کھائی. پر جدن یار دی نوکری ہے تانا لب جائے نا، جے کر یار دے نادا جا دل جاگ دے ہو دے نا گھر لے ملے مینا چولی پا لئیے تھلے. اے جا لفظ ہی نا چولی پا لئیے تھلے سٹیے نا چے کر یار دے نا بھی ملے سونی. ایک پیو دے سارے پتر ہوندے نے پر ساریاں دا ایکو جا مقام تھوڑی ہوندا ہے، بندے دے سارے ہو دے نے. سنو اج دیاں گلاں بڑے دھیان نال. راتی تشریف لیاؤ گے نا؟ انج نہ کرو تشریف لیا جی اور تہاڈے صدقے بخشش ہو گئے، مہربانی کریا ٹھیک ہے. آپ بھی آویا جی بلیاں ملیا گیا ٹھیک ہے نا جی. سارے پتہ ہے نا استاداں دے قدموں پاک. آہا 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 آہا
بہرحال قرآن پڑھیے سورہ النساء 110 آیت پڑھیے قرآن. وَمَنْ يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ او جن نے پیڑے کم کیتے ظلم کیتا اپنی جان تے قرآن دے لفظاں دا ترجمہ سوء چنگیاں تے نہیں آندے پیڑیاں نوں ہی آندے جنہیں کم کیتے بھاویں جیڑا بھی ہوے وڈے جبے والا ہوے کبے والا ہوے بھاویں ریڑی والا ہوے بھاویں پیلیاں والا ہوے دکاناں والا ہوے جیڑا بھی ہوے جنہیں پیڑے کم کیتے اگے نیرے پیڑے نہیں کیتے نال جان تے ظلم بھی کیتا. ثم یستغفر اللہ صدقے جا قرآن تو ثم یستغفر اللہ میں قرآن پڑھنا حدیث پاک دے لفظ پڑھنا کئی بچیاں نوں وہ میں اشارے جدوں کرنا نا حکایت کرنا انہاں نوں پتہ لگ جاندا اے دا معنی کی ہے تا میں تو اشارہ کرنا. ثم یستغفر اللہ سورہ النساء النساء چوتھا پنجواں آیت 110 اللہ دا قرآن فرمایا جنہیں پیڑے کم کیتے جان تے ظلم کیتا پھر سانو بھلیا نہیں آکڑیا نہیں دل ملامت کیتا نہیں ہوئے جنیا پیڑا کیتا بڑی پیڑا کیتا چل ہن اوہدا دربار کھلا ہے توبہ کر لئیے پھر بخشش دی دعا منگی یا اللہ جے بندہ آئی جائے مار تے نہیں پوے گی فرمایا جید اللہ غفور رحیم آن لیا آنا تیرا کم بخشن اللہ تیرا رب ہے صرف بخشے گئی نہیں تیرے اوپر رحمت بھی کرے گا. ویکھو نا کیڑا کرم ہے میں بخشاں گا بھی رحمت بھی کراں گا میں تیری روٹی بھی کھواں گا نال بھی کچھ دے آں گا کیڑا کرم آہا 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 اگلے لفظ سننا بھائی ذرا قرآن پڑھن لگا کچھ بندے حضرت مولا حسن پاک کو لائے انہاں کیا کیا یا حسن پاک نبیاں دے سردار دا پتر ہیں تے جناب میں بندہ مالدار ہاں بڑی دولت ہے میرے کول پتر کوئی نہیں کی کراں جالی پیر ہوندا تے کوئی ہور ہی سبق دیندا یہ دیتے نہیں تسی بول دے تے میں بول دے رہنا ایک ایسا جالی پیر ہے جنہیں نویں طرز دی پگ کٹ لئی تے پیراں چ گھنگرو پائے تے نچدا ہے اے تواڈے آلے دوالے رہندا ہے تے بندے بلاندے میرے ورگا کو افسر کا درویش آکھے اوئے جاہلی اوئے اور لے مولویاں کے بتاؤ تو جا سو وغاؤ نو اپنی بی بی نال کڑیاں دعا تھاپڑے میرا کی جانے میں تو تینوں گل نبی علی دسی ہے کوئی ماں دا لال من ثابت کرے میرے نبی نے کسی بی بی نو ہاتھ تے بات کیتا ہو میں اودی بات کروا جا ضعیف تو ضعیف کی کوئی گل وہ حاصل ساڈے حضرت صاحب آئے تیرے حضرت صاحب بیڑا گھر کرنا ہے
شریعت تے چلو, شریعت تے دین سیکھو. سوکھڑا سوکھڑا کام. میں تو آخنا درس نو دے آ جائے یار, تو تھوڑا نظر آ تو جالی پیر نو 20,000 دے لینا ہے, مینوں اوتھے مدرسے آ کے نہیں دینی کچھ ہے. بچو اس ٹائم تو میرے نبی پاک دے غلامو, جدو رب دتا ہوئے پھر دل سکتے. جدو موسیٰ علیہ السلام نے دعا مانگی نا, یا لینا بنی اسرائیل دا تے بیڑا غرق کر دے تے سمندر سارے تے سامری وچو بچ گیا. جا کے کوئی نہیں تسی سامری وچوں کلیم اللہ رکھا دے, اے دے تے بیڑا گھر کوئی ساری قوم نو تباہ کرنا لے تے اے وے. پر میں کلیم اللہ جی انہوں میں سارے آن دے ویچے نہیں مارنا, ذرا کلیاں کر کے ماراں گا ضرور. یا اللہ وجہ کی ہے؟ فرمایا ہے تے کڑما پر سخاوت بڑی کر دے تے سخی میں نو پسند بڑے ہوں دے, ماراں گا ضرور ہے پر انہیں دے ویچے نہیں مارنا. انہوں ایڈی شاہ نہیں سکتے تے میرے نبی دی تے صحیح حدیث ہے, سخی و حبیب اللہ لو کان فاسق. سمجھ جنہ دے گناہگار ہوئے ہوئے سخی اللہ دے نبی دا حبیب ہوندا ہے, اللہ دے نبی دا یار ہوندا ہے. امام حسن دے کول آیا, عرض کیتی حضور پتر کوئی نہیں. آپ نے فرمایا استغفار کر. کی کر؟ اے فرید ہے پجالی پیر والی نیاز میں دے دے جی, میں بھی فری دسدا پیا اتھے ضرور دینی ہے. میں دیں گا تو میرے کو کتاب ہی لاؤں گا نا, میں اور تو وڈیاں کی ہونا ہے. استغفار کر حضور, کنی واری پڑھا میں کوئی لمبے چوڑے چلے نہیں, صرف 700 باری استغفر اللہ پڑھ. نبی دا پتر حسن زامنے اللہ تینو پتر دے گا. بندہ اجے نہیں بولیا نو بولنا چاہیے. عزیزان گرامی ایک گل دا پتہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آپ نو پتہ چلیا, آپ نے فرمایا بڑی وڈی گارنٹی ہے, صرف 700 بار استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ رب پتر دے گا. امام حسن ایڈی وڈی ذمہ داری, انہاں نو پوچھ کے آ دلیل کی ہے؟ مولا حسن دی بارگاہ چایا آ کہندا یا حسن دلیل کی ہے؟ فرمان میرے نانے دا قرآن. یار ذرا نہ دیوانے بن کے آخو سبحان اللہ. بولیا کرو یا پھر نہ بالکل چپ کر جایا کرو, تجھے میرے سامنے بولنا تو دیوانہ وار بولیا کرو. دیوانہ وار فرما میرے نانے دا قرآن. حضور قرآن دی آیت پڑھو. آپ نے اللہ دے پاک قرآن دی آیت تلاوت کی تھی. آپ فرما دیں اللہ دے نبی حود علیہ السلام آپ دا قول تو نہیں پڑھیا. اللہ دے نبی حود علیہ السلام فرما دیں وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَيَ جِدِ قُلْ طَاقَتْ نَئِي جِدِ قُلْ طَاقَتْ طاقت لینا چاہتا ہے, بادام پاوے کھائے پاوے نہ کھائے, پستے کھائے پاوے نہ کھائے, بڑیاں طاقت والیاں شیواں کھائے پاوے نہ کھائے, استغفار پڑھتا رہے میرا رب نو مضبوط کر دے. کیڑا کروں گا
حضور میں بالکل ٹھیک ہے، طاقت میری ٹھیک ہے، جناب پتر دی گل کیتی ہے، پتر دی بھی تے آیت پڑھو نا، استغفار کریے تے پتر مل جانا ہے۔ نبی دے غلاماں، اللہ دے قران دا پارا نمبر 29 سورہ نور سورہ نمبر 71 دی آیت نمبر 10 اللہ دا قران آندا ہے، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ جڑا بندہ استغفار کرے، استغفار کرے، اللہ نو پتر دے گا، اللہ نو دولت دے گا، اللہ نو جنت دے گا، اللہ نو نعمتاں دے گا، اللہ نو رحمت دے گا، اللہ نو بارش دے گا۔ جناب حسن تھانوں کیویں پتہ لگیا اس وظیفے دا؟ امام حسن مولا فرمانے، اے میرا باپ انا مدینت العلم والی امبا، میرا نانا علم دا شہر، میرا بابا علی دا دروازہ ہے۔ اللہ دے نبی نور السلام آپ کی بارگاہ اندر ایک بندہ آیا، حضور پتر چاہیے، فرمایا استغفار کر۔ دوسرا بندہ آیا، حضور بارش چاہیے، فرمایا استغفار کر۔ حضور فصل چنگی ہے، استغفار کر۔ حضور نعمت چاہیے، فرمایا استغفار کر۔ اللہ دے نبی جنت چاہیے، فرمایا استغفار کر۔ پڑھیے نا ذرا، 12 کو باری پڑھ۔ استغفر اللہ، استغفر اللہ، زور لاؤ نا، شداد بن اوس رضی اللہ عنہ، آپ اللہ دے نبی تو سید دی تلاوت کر دین، بیان کر دین۔ آپ کو لو پوچھا کہ اللہ دے نبی سید الاستغفار کی ہے، ریکارڈنگ ہو رہی ہے، ریکارڈنگ ضرور لے لینا، وی آئی پی مووی سٹون۔ اللہ دے نبی دے الفاظ سننے والے، حضور استغفار کا سردار وظیفہ کیڑا ہے؟ میرے نبی نے دسیا، فرمایا دعا منگنی تے نے منگیا کر، استغفار کرنے تے انج کریا کر۔ اللہم انت ربی لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت۔ اللہ میرا رب تو ہے، تیرے تو سوا کوئی معبود نہیں، تو یہ میں نے پیدا کیتا ہے، میں تیرے ہی بننا ہاں، میری طاقت کے مطابق میرا عہد و پیمان تیرے نال ہے۔ اللہ میں شر کو بچا لے، میں تیری پناہ جانا، میں تیرا کرم جانا، میں تیرا فضل جانا، میں تیری رحمت جانا، میں تیری رحمت جانا، میں تیرا نور والا سایہ جانا۔ اللہ جڑیاں نعمتاں تو مینوں دتیاں نے، انہاں دا اقرار کرنا، انہاں دا اقرار کرنا، اے میرے پالا نال میں گناواں دا اعتراف کرنا۔ اللہ میری اک ہی منت ہے، اللہ میرا اک ہی ترلا ہے، اللہ میری اک ہی منت ہے، اللہ میرا اک ہی ترلا ہے، اللہ میری اک ہی منت ہے، اللہ میرا اک ہی ترلا ہے۔ او دس میرے بندے، بندہ عرض کرے تیرے تو سوا گناہ کوئی نہیں معاف کر دا، میری ریکویسٹ ہے تو مینوں معاف کر دے۔ آہا آہا آہا
ولی پڑھنے ہون تے پھر ولی بھی ولی پڑھیا کرنا بھلے نہ نہ پڑھیا کرنا ساڈے حضرت صاحب ایڈے لم یلک قسم دے نے مسیتے اذان ہوندی ہوندی اے او بی بی ان تھپڑ دیندا ہوندا اے تے او آندا اے اسی فقیر بندے ہاں ساڈے تے کیڑی نماز اے پولا لایا ہوئے ایک ہزار مار کے ایک گنیا ہوئے تے تینوں میں دساں حسین نال وڈا پیر اے تو جڑے بندے اجے نہیں نہ بولے نہیں نہیں جڑے بندے اجے بھی نہیں بولے اللہ کرے بولو ہی نہ میرے اج دے پاک جمعے تے نہیں بولنا تے بولنا کدوں ہے ایک واری اونچی ساری آکھو نعرہ رسالت میں پھر دعوت دے رہا رحمت دا دریا وس رہا ہے میرے نبی دی حدیث میں پڑھی ہے فرمایا جدوں ذکر وچ دل لگ جائے سمجھ لیں رب دی رحمت تیرے سینے تے اتر رہی ہے سنو گے تو اگلا جملہ لطف ہی آ جائے گا مولانا روم نکلے جے کسے ولی نو پڑھنا ہوئے تو تلیم اللہ تے پڑھیا کر ولی او پڑھیا کر جڑا نگاہ مار کے چوروں کتب بنا ہونا لاؤ جڑا آپ ہی چور ہوئے نماز دا بھی چور عمل دا بھی چور عقیدے دا بھی چور اگے تے ہوندے تھا نا سونے دا چور چاندی دا چور ہن عقیدے دے چور قرآن نہ پڑھنا نماز دے چور نہ پڑھنی بندے دے پتر بنو دین نو دانا لاؤ اپنے آپ نو دال آنا ہے تو دین نو کی دال آنا ہے سورج چمکدا ہوے تے چام چٹا کے چڑھے ہی نہیں اونوں بندہ پوچھے کالے منہ والیے بولے کوئی نہیں تو ہے نہیں کالے منہ والیے او تے چمک دے ہی پیا تے جے طبیعت ٹھیک ہوئے نال نیت بھی ٹھیک ہوئے تے دل مدینے والے دے قدماں چ ہوئے تے پھر میاں صاحب دا شعر پڑھا تے بڑا ہی فٹ ہویا سرکار فرمانے نے چام چڑی دے بانے یارو تے سورج بوتی کلونا مولانا روم نکلے تے رستے اندر حضرت شمس تبریز مل پہ بڑی تو جو نہ سننا حضرت شمس تبریز مل پہ حضرت شمس تبریز فرما دیں مولوی صاحب ایک گل پوچھنی ہے حضور پوچھو اے عالم ولی او عالم استاد اے روحانیت دا عالم او قرآن و سنت دا عالم ہے اے نبی آلہ ہے او بھی نبی آلہ
जवाब दो अल्लाह के नबी पाक ने अल्लाह के नबी मासूम ने मेरे नबी ने इस्तिगफार क्यों की इतने बड़िया बड़िया का बेड़ा गर्क हो जाता है इस्तिगफार वेखो ना जी अल्लाह के नबी भी करते नबी का इस्तिगफार करना गुनाहों वास्ते नहीं होता जिहड़ा नबी वल गुनाह की निस्बत करेगा दारा इस्लाम तो खारज है काफर है क्योंकि नबी मासूम होंदे ने हुण मेरी एक गल याद कर लीजे हुण घर जाके तर्जमा खोल दूजियां दा वी ते तर्जमा खोल मेरे इमाम अहमद रजा दा वी तेनू आपे ही पता लग जाएगा ए नबी वल इस्तिगफार दी निस्बत किवें करदे ने सुन्नी नबी वल इस्तिगफार दी निस्बत कुरान पाक है खोल ले हजरत अलामा हजरत अलामा मौलाना यूट्यूब खोल ले नेट खोल ले हजरत मौलाना रूम आप इतने बड़े आलिम सन एक सेकंड भी नहीं सन लांदे जवाब दे देंदे सन अगो पूछे ना ला भी तो शम्मस तबरेज है ना ये फैज पता किवें मिलिया अल्लाह वालियां दी नौकरी कर बोलो उची बोलो अल्लाह वाले जगीरदार नहीं बनांदे अल्लाह वाले अल्लाह वाला बनांदे ने बस जै कम दी दुकान है ओही बनाना ना बोलदे नहीं यार सोने आलिया सोने आला बनाना चांदी आलिया चांदी आलिया चौलां दी दुकान तो चौल लभने ने सब्जी दी दुकान तो सब्जी लभनी है अल्लाह वालिया कोल जाके मझां मंगण आलिया पुत्तर दे वीजे मंगण आलिया तेनू कख नहीं लभना जदों मंगिया कर मेरे हजरत साहब कोल जदों गुलाम जांदे सन ते मेरे हजरत साहब पुछदे सन दस वई अगे दरूद शरीफ किन्ना सही हुण किन्ना है अगे फजर किन्नी सही सदके जे मंगनी है दुनिया भी मंगनी हसना फिर पहले दीन ते लैना फिर दुनिया भी आ जाए दुनिया तेनू इमाम आंदी है नबी इस्तिगफार क्यों करदा नबी ते मासूम हुंदा है एदों वेख्या जे ते लुत्फ लैणा जे मेहरबानी टाइम खत्म हो गया है एक सेकंड वास्ते मैं गर्दन चुकानी है तुहां लुत्फ लैणा है मौलाना रूम ने इंज हज़रत शम्मस तबरेज़ दा लख पट के वेख्या ते नाल ही नहीं समझ आई तर्जमा कर दे दिल के आईने में है तस्वीर जब जरा गर्दन झुकाई देख ली मौला रूम बोल के कहने ने हुजूर शम्मस तबरेज़ इस्तिगफार जो अल्लाह दे नबी करदे ने एदा मतलब गुनाह नहीं एदा मतलब ज़म्ब नहीं तौबा तौबा नबी ते मासूम ने फिर क्यों करदे जनाब तो सोना वजाहत कर दियो उम्मत नूं पता लग जाए आप फरमाने ने जो उम्मत च रूहानियत दी कमी हो जाए जिन्नी कमी हुंदी है नबी उन्नी ज्यादा इस्तिगफार करदा है मांग लो चश्मे तर मांग लो कमली वाले की नगरी मैं घर मांग लो अज राती सारे आया मगरब दी नमाज तो बाद कुछ रकतां पढ़ लो
ਯਾਰਾਂ ਯਾਰਾਂ ਵਾਰ ਕੁਲ ਹੋ ਅੱਲਾਹ ਆਹਦ, ਪਹਿਲੀ ਰਕਾਤ ਚ ਵੀ ਤੇ ਦੂਜੀ ਚ ਵੀ, ਤੇ ਨਾਲ ਇਹ ਨਾ ਪੁੱਛਿਆ ਕਰੋ ਇਹਦਾ ਸਵਾਬ ਕੀ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਕਬੂਲ ਕਰਨ ਤੇ ਆਵੇ ਤੇ ਕੁੱਤੀ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਆ ਛੜੇ, ਨਹੀਂ ਬੋਲੇ ਤੁਸੀਂ ਹੈ ਉੱਥੇ ਕਿਹੜੀ ਉਹਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ। ਇਸ ਉਮੀਦ ਤੇ ਆਵਿਆ ਕਰੋ, ਸਿਰ ਝੁਕਾਇਆ ਕਰੋ, ਮਾਲਕਾ ਮੇਰਾ ਕੰਮ ਆਉਣਾ ਸੀ, ਮੇਰਾ ਕੰਮ ਸਿਰ ਝੁਕਾਉਣਾ ਸੀ, ਤੇਰਾ ਕੰਮ ਕਬੂਲ ਕਰਨਾ। ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ, ਸਾਰੇ ਦੋਸਤ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓਗੇ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋਗੇ ਕਰੋਗੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਗੁਜ਼ਰ ਜਾਣੀਆਂ। ਨਜ਼ਰ ਮਾਰੋ ਆਪਣੇ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਤੇ ਦੋਸਤਾਂ 'ਚ ਤੇ ਗਲੀ ਮੁਹੱਲੇ ਮਾਰਕੀਟ 'ਚ, ਕਿਹੜੇ ਸਾਡੇ ਨਾਲ ਵੀ ਜਵਾਨ ਜਵਾਨ ਬੰਦੇ ਸਾਡੇ ਨਾਲ ਸਨ ਪਿਛਲੇ ਸਾਲ, ਐਤਕੀ ਨਹੀਂ ਹੈ। ਇੱਕ ਮਿੰਟ ਦੀ ਖੇਡ ਹੀ ਵਾਰਸ ਮੀਆਂ, ਉਹ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਸੀ ਮਰਾਂਗੇ ਨਾਲ ਤੇਰੇ, ਅੱਜ ਉਹਨਾਂ ਵੀ ਬਾਜ਼ੀਆਂ ਹਾਰੀਆਂ ਨੇ, ਤੇ ਜਦੋਂ ਬਾਗ ਚ ਖਿਜ਼ਾਂ ਨੇ ਵਾਲ ਖੋਲੇ, ਪੰਛੀ ਉੱਡ ਗਏ ਮਾਰ ਉਡਾਰੀਆਂ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਉੱਡਿਆ ਝੂਠਾਈ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀਆਂ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀਆਂ ਸੱਚੀਆਂ। ਪਟਾਕੇ ਪਟੂਕੇ ਚਲਾਣਾ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਕੁੜੀ ਰੋਂਦੀ ਏ, ਮੇਰਾ ਮੁੰਡਾ ਰੋਂਦਾ, ਇਹਨੂੰ ਚਲੋ ਡੋਲੀ ਲੈ ਦੇ, ਇਹਨੂੰ ਚਲੋ ਇੱਕ ਮੋਮਬੱਤੀ ਦਾ ਕਿਹੜਾ, ਇਹ ਸਾਰਾ ਹਿੰਦੂਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਏ, ਹਿੰਦੁਸਤਾਨੋਂ ਹੀ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਖਬਰਦਾਰ ਕੋਈ ਅੱਗ ਨਾ ਚਲਾਇਆ, ਅੱਗ ਕੋਲੋਂ ਤੇ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣੀ, ਨਜਾਤ ਦੇ ਦੇ ਯਾ ਅੱਲਾ, ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੌਲਾ ਕੋਲੋਂ ਮੰਗਣੀ ਹੈ, ਮੌਲਾ ਸੀ ਅੱਗ ਤੋਂ ਸਾਨੂੰ ਨਜਾਤ ਦਵੀ ਮਾਲਕਾ, ਹੈ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ। ਤੇ ਜੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਹੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਲਾਉਣ, ਤੇ ਜਦੋਂ ਮਗਰਬ ਦਾ ਵੇਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਤਤਨਜ਼ਲ ਅਲੈਹਿਮੁਲ ਮਲਾਇਕਾ, ਫਰਿਸ਼ਤੇ ਆਉਣਾ ਕਤਾਰ ਦਰ ਕਤਾਰ, ਉਹ ਤੇਰੇ ਘਰ ਆਉਂਦੇ ਹੋਣ ਤੇ ਤੂੰ ਉੱਥੇ ਤੀਲੀ ਠੋਕੀ ਹੋ, ਉਹਨਾਂ ਤੂੰ ਤੀਲੀ ਲਾ ਲੈਣਾ ਤੇ ਅਸੀਂ ਚੱਲੇ, ਹੈਂ ਹੈਂ। ਫਿਰ ਉਹ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਢੂੰਡਦੇ ਨੇ ਕੌਣ ਹੈ ਮੇਰੇ ਮਾਲਕ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣਾ। ਕਈ ਬੰਦੇ ਇਸ ਗੱਲੋਂ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਹਨ, ਲੈ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਕਾਬੂ ਆ ਗਏ ਹਾਂ, ਨਫਲ ਪੜ੍ਹਨੇ ਸਨ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਸਿੱਖਣ ਵਾਲਾ, ਕਿੰਨੀ ਉੱਚੀ ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕਿੰਨੀ, ਸਿਰਫ ਇੱਕ ਆਇਤ ਕੁਰਾਨ ਦੀ ਸਿੱਖਣ ਵਾਲਾ ਰੱਬ ਨੂੰ 100 ਨਫਲਾਂ ਦਾ ਸਵਾਬ। ਮਸਜਿਦ ਨਬੀ ਸ਼ਰੀਫ ਵਾਲੀ ਉਹ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਨਾ ਤੁਸੀਂ, ਮੇਰੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਇੱਕ ਹਲਕਾ ਜ਼ਿਕਰ ਆਲਾ, ਜਿਹੜੇ ਅੱਲਾਹੂ ਦੀਆਂ ਜ਼ਰਬਾਂ ਪੇ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਪਾਸੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਆਬਾ ਬਹਿ ਕੇ ਦੀਨ ਤੇ ਸਿੱਖਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਬਹਿ ਗਏ, ਫਰਮਾ ਮੈਨੂੰ ਦੀਨ ਸਿੱਖਣ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚ ਬਹਿਣ ਦਾ ਹੁਕਮ ਰੱਬ ਆਪ ਦਿੱਤਾ। ਮਗਰ ਉਹ ਤੋਂ ਬਾਅਦ ਬੜਾ ਟਾਈਮ ਹੈ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਜੇ ਵਿਹਲੇ ਨਾ ਲਾਓ। ਉਸਤਾਜ਼ੀ ਵਾ ਉਸਤਾਜ਼ੁਲ ਉਲਮਾ ਸ਼ੇਖ ਉਲ ਹਦੀਸ ਫਖਰ ਹਾਫਿਜ਼ਾਬਾਦ ਤਾਜਦਾਰ ਹਾਫਿਜ਼ਾਬਾਦ ਸਈਦੀ ਸਨਦੀ ਕਾਰੀ ਲਤਾਫੁੱਲਾ ਸਿਆਲ ਰਹਿਮਤੁਲਲਾਹ, ਮੇਰੇ ਉਸਤਾਦਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ ਤੇ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹਿਆ,
فاتحہ پڑھ کے اندر بیٹھ جائے. ٹھیک ہے؟ سیدی سندی استاذی و استاذ العلماء شیخ الحدیث مولانا محمد شریف رضوی رحمتہ اللہ. میں استادان پوچھا استاد جی ڈاڑے بڑے ہو؟ ایک واری بڑے ہوں استادان. استاد جی بڑے ڈاڑے ہو؟ انیویں بھی ہو جائے تو معافی نہیں ملتی. بڑے ہی ڈاڑے ہو؟ میں جی تینوں نہیں پتا میں ساری رات کی کرنا. استاد جی کی کر دے ہو؟ تے فرمان لگے میں راتی پاوے 11 بجے سواں تے پاوے 10 بجے سواں تے پاوے 12 بجے سواں جو کروٹ بدلنی ہے تے اکھ کھل جانی ہے نا پھر ساری رات میں سوندا نہیں تے پھر تہجد تو پاوے 2 گھنٹے پہلے اٹھ پاواں تے پاوے 3 ایک رکعت وچ 3 واری سورت یاسین پڑھنا ایک رکعت وچ تے دوویں وچ کتنی ہو گئی تے تہجد تو پہلا جنیاں رکعتاں وی نصیب ہو جان ساریاں چ یاسین پڑھدا رہنا. تے آ فرماندے نے یاسین نو تے چنگے دھیان نال سمندر کول پڑھیے تے اوہدا پانی وی کھولن لگ پیندا ہے تے میں تہانوں تھوڑا جہا غصے وی نہ ہوواں گا. کئی بار تھی بھی آدھے حافظ بڑے ڈاڈے ہوں یہ پڑھ پڑھ کے نا زربا لا لا کے یہاں سبق ہی شروع ہوتا دارا بھائی یادری بو مارنا یہاں دا مار برداشت کر لیا کرو ہے تے چنگی گل ہی تو آدھے نہ پلو چنگی کہندے نے جدو بھی آدھے نے نبی دے دین دی آدھے نیکی دی دعوت دینے اللہ تعالیٰ تھوڑی حیاتی ہوئے.